سلامتنا كبساتلايت تلفزيون إيريسات بصحكم كبرات تخطاتلتنا اليوم حموس 27 نحاس 2025 زدالنا لكم زيناتات سحيبوك قرب بقدامنت أرسل زينا أبدي سابا قفان مأسرتن يقتلالو معربوان دبلوماسينياتات أبسيمين إثيوبيا داقما يقجت كيف تقر أتنكلا أبورت سودان زركبو أسراس جمروا أدما مقبي كم زقو عرصو تحديرو بشفاتو بحر صوماليا جهوتا تحيزوم زلو لعلتيس بحرنياتات كفتحو تساوعيد قريبو أبو راجادوك بزقاطم عليتاو قجت شدش مويتهم إسران حدن قرسيلو أبدوب نيبال بحدقاو حج لعلى 577 كم زموتو تحديرو كبرات تخطاتلتنا نابزرزر زيناتات كنسل أقركم أب أديس أبا قفان مأسرتن يقتلالهم أب كتم أديس أبا بقدمة مال سولوس أقام شتات حيزو تعو قفان مأسرتن جميرو خمزلو من شتات إيريسات قليتهم أب إثيوبيا قفان مأسرتن كابز جمرت أنحيهم انتخونا زالو مغنزل لا قفان نتوم تقارون إيرتراويانن نتوم بشمت سمدو حد قينهم ناب 4 كيلو زمتو زلو نويانن شعبيان عطيكم قد أموهم يخون كم زبلوهم نتو قداي قرب زلو من شتات يتقصوم كابتوم تمال سولوسن روعن استقفوا قدايات أفقدو أبيات مأسرتي تدابينو مقواتها اللوم كاب 10,000 كسا 5,000 بركة فيلوم زوتو خمزلو اتوم من شتات وسيخم يردوم أبي إثيوبيا زكايد زلو قفان مأسرتنا ملكتهم منسيات تهاجر أبي محبراو مراقبوتات بتريك أو مو خمزلو بركز زبلو استفلاليو فيديوتات تقاوموتات يحبروم كابتوم قدمو رحبي ليخون أبزح لفسوني استقفوا قاليهم إن مدبر تعليم كوسر خلو قاليهم دما زاقيت أبقيت خمز ركبو سدرابيتهم ذهبوا حبريتا يرد كابتوم زاقيت استقفون استأسرون إيرتراويان دما بركز زبلو بحيل جنزب كفتحو خلوهم اتوم ملالي مننتن ناي سدتنيا مسكر ورقتن زي بلوم جن زاقيت أب مكلباتن مأسرتن كم زركبو اتوم نتو قداي زكاتاتلو قدوسات من شتات يتقسوم إثيوبيا أبزح جوان نمن إسياد زي تخون قفان مأسرتن كونا قدود عسكرنان زحلاقة أخوينا خمزلام إيريس عز زراربون بوليتيكانياتاتن مهوراتن زهابو رئيتو يملكت معربوان دبلوماسينياتات أب سيمين إثيوبيا داقما يقجت كيف الترات انكقوم أب سيمين إثيوبيا زلو خونتات كم زشاقلو من نمعبالتات بتقرتي كتاتلون كم زلون حبرات أفريقيا حبرات إيروبان كندا نزركبوم مقامتيوم أبدي ساباز قبرو معربوان دبلوماسينياتات أفليتوم اتوم دبلوماسينياتات بعسران شبشان حسقل تشان عسران شبشان أبزوت صو حبرو مقلتيم كلهم وقنات بقنعنا خواسون أبتزوبا قوامهم قرأت تقسين متبار كسرحون أتحساسيبهم وسيخهم دمام نتي بريزيدنت نيجيريا نبرن فليلو حبرات أفريقيا بقرن أفريكان زخونة سوغون أوباسانجو أبز غرب أوان أمون قدي سابان مقالن زجمرو حدش سعرتات مسرح ذاته خمز خبرون كم زدقفون قليتهم اتوم عربوان دبلوماسينياتات بسنك بركن لعل دلي سبعو حاجزن أب تحت تنكر كونتات أبز ركب كل التجراي داقماي وتهدراو قجت مخساتهم أب العل حزب سمين إثيوبيا عناون حدقن ينسى عبين كسعب كم زغل أتنكقو مالهم مقامتين أبدي سابا خبز قبرا هاجرات التحبرات وشتيم أستراليا بلجيم بلغاريا تشيك دنمارك فنلند فرنساي جرمن غريك هنغارين ايرلاند طاليان لوكسمبرغ مالتا نيذرلاندز بولاند بورتغال رومانيا سلوفاكيا سلوفينيا سبين سويدن يركبا بتوسخ دما هاجرات كندا نروين عباي بريطانيا نتصاوعيت كابز قربا هاجراتين اتفليلو حبرات افريقيا اوليسوغون اوباسانجو ابز قربا وانا رئيس ከተማ ትግራይ መቀለ ዘካየዱ ዑደት ኣብ መንጎ ፌደራል መንግስቲ ኢትዮጵያን ሰበስልጣን ክልል ትግራይን ዝኾነ ይኹን ሓድሽ ሓሳብ ኮነ ጭቡጥ ውጽኢት ከየምጽእ ከም ዝተረፈ ሰበስልጣን ክልል ትግራይ ማሕበረሰብ ዓለም ክፈልጠልና ኣለዎ ምባሎም ዝዝከር እዩ መንግስቲ ኢትዮጵያ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ክሳብ ሕጂ ብወግዒ ዝበሎ ነገር የለን በአንጻሩ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ክልል ትግራይ ዝገብሮ ዘሎ ደብዳብ ድሮን ይቕጽሎ ከም ዘሎ ጸብጻባት እታ ክልል ይሕብሩ أبورت سودان زركبوا أسراس جمروا أدمى مقبي 5 قارصوت حبيرو أبيت مأسرت بورت سودان زركبوا 83 تأثرتين حقاو مسرحهم نمفتان أكالات فتحي بمسم معهم تجمروا محسام مقبي 5 قارصو سودان تريبين لو معسران شوقات النحاسة زرقو حابريتا يملكت بمسارة الحبريتام اتوم تأثرتي نتا أدماز جمروا بزي فردين نوح وان تأثيرهم بمتنحهم نمقواميوم اتا أدماغ قوارت زخالم لعلوت دانياتاتن عقاب حق جزءات كيح بحرن نابت بيت مأسرت بمخاد قريتاتهم أسرات دحري ممر ماروميوم سبب سلطان تخبابي كابتم على سنبت جميروم نتقود زريو سلسة دانياتات كم الدبوس تسمامعو خلوم عقاب حق دمان كابتم استأكبو سوسان شبتشن مزقبات نايتوم 10 شمون تتأثرتي استود مزقم مرمرام بونبو بيت فرد خلق قال مئتاو يتأكس التأدمى محساب مقبين كسع سنبت بقد ما خنست قارة أخوون كلهم أكلت فردي نتزأتو وقال تزي فتيمهم جن داق ماي
ክቅጽል ምዃኑ ይእምት ትካል ሰብኣዊ መሰላት ኣብቲ ቤት ማእሰርቲ ዘሎ ዘሰክፍ ኩነታትን ሕክምናዊ ሸለልትነትን ብምጥቃስ ናብ ሕቡራት መንግስታት ዘይሕጋዊ ማእሰርቲ ዝከታተል ጉጅለን ናብ ጉጅለ መርማሪ ሱዳንን ኮነ ናብ ተፈላለዩ ኣካላት ሕቡራት መንግስታት ጥርዓን ከም ዘቕረበ ገሊጹ ብሸፋቱ ባሕር ሶማልያ ጅሆተ ተሒዞም ዘለው ልዕሊ 9 ባሕረኛታት ክፍትሑ ጻውዒት ቀሪቡ ዋና ጸሓፊ ኣህጉራዊ ውድብ ባሕሪ IMO አርሴኖ ዶሚንጎስ بጉጅለታት ሸፋቱ ባሕር ሶማልያ ጅሆተ ተሒዞም ዘለው ልዕሊ 9 ባሕረኛታት ብቕልጡፍ ክፍትሑ ብ27 ነሐሰ ጸዊዑ ጻውዒት ዶሚንጎስ ድሕሪ ብ20 ነሐሰ ኣብ ሲሙል ዝተፈጸመ ጨውያ ምዃኑን ኣብታ መርከብ 6 ዕጡቓት ጨውዮም ናብ ቦሳሶ ሶማልያ ከም ዝወሰዱዋ ይፍለጥ ኣብዚ እዋን እዚ ብሸፋቱ ባሕር ሶማልያ ዝተተሓዛ 6 መራኽብ ከም ዘለዋን ንሳተን ድማ ኦነር 25 ስዋርድ ዩሬካ ኣሳና ሉትፉን ሲሙልን ምዃነን ጸብጻብ ትካል GMIC ይሕብር እተን መራኽብ ኩለን ካብ ወርሒ ሚያዝያ ክሳብ ነሐሰ ናይዚ ዓመት ከም ዝተጨውያ ጸብጻባት ይሕብሩ ኣብዚ ሕጂ እዋን ልዕሊ 9 ንጹሃን ባሕረኛታት ብሸፋቱ ተታሒዞም ኣለዉ ህይወቶም ኣብ ቀጻሊ ዘይርጉጽነትን ስግኣትን እዩ ዝርከብ መብዛሕትኡ ግዜ እኹል ምግቢ ጽሩይ ማይ ሕክምናዊ ደገፍን ካልኦት ኣገዳሲ ግልጋሎታትን ክረኽቡ ኣይከኣሉን ክብል ዶሚንገዝ ሓቢሩ ምስ ወሲኹም ኩሎም እቶም ተታሒዞም ዘለው ብቕልጡፍን ብዘይ ቅድመ ኩነትን ክፍትሑ ኣሓትት ዝኾነ ባሕረኛ ስርሑ ብምፍጻሙን ዓለማዊ ንግድን ክንቀሳቐስ ብምግባሩን ጥራይ ዓመፅ ምፍርራሕ ወይ ምዝመዛ ከጋጥሞ የብሉን ክብል ገሊጹ ኣብ ገማግም ባሕሪ የመንን ሶማልያን ዝረአ ዘሎ ምውሳኽ ንጥፈታት ሸፋቱ ባሕሪ ኣብ ቀይሕ ባሕሪ ባብኤል ማንደብን መጻወ ሆርሙዝን ንዝርከቡ ባሕረኛታት ዞባዊ ብድሆታት የጋጥሞም ኣለው ኣብቲ ዞባና ባእሰ ዝኸይድ ዘሎ ኩነታት ጸጥታ ባሕሪ ህጹጽ ቆላሕታ ከም ዝሓትት ዶሚንገዝ ኣተሓሳሲቡ ካብ 2008 ክሳብ 2011 ኣብ ዝለዓለ ጥርዙ ኣብ ዝበጽሐሉ እዋን ሽፍትነት ሶማልያ ኣብ ኢንዳስትሪ መራኽብ ጸገም ብምዃኑ ዝተዋደደ ኣህጉራውን ወተሃደራውን መስርሕ ምቁጻርን ክግበር ተበግሶ ኣበጊሱ ምንባሩ ዝፍለጥ እዩ ኣብ ልዕሊ መራኽብ ብኣማይ ዝቁጸር መትካዕታትን ዕውታት ጭውያታት ስዒቡ መብዛሕትኡ ግዜ ድማ ሰራሕተኛታት ኣብ ገማግም ባሕሪ ኣብ ዘስካሕክሕ ኩነታት ክእሰሩ ምኽንያት ኮይኑ እዩ ኣብ 2010 ጥራይ ዳርጋ 1200 ባሕረኛታት ጅሆተ ተታሒዞም ከም ዝነበሩ ዝዝከር እዩ ኣብ ኣውራጃ ዱክ ብዘጋጠመ ዓሌታዊ ግጭት 621 ቆሲሎም ኣብ ግዛት ጆንግሌይ ኣውራጃ ዱክ ከተማ ፓዴት ኣብ መንጎ ክልተ ዓሌታት ብዝተፈጥረ ግጭት ብውሕዱ 6 ሰባት ክሞቱን ከለዉ ካልኦት 21 ድማ ከም ዝቆሰሉ ብዕለት 26 ዝተዘርግሐ ጸብጻብ ሬድዮ ታማዙጅ ይሕብር ኮሚሽነር ኣውራጃ ዱም ጆን ቻቲም ንሬድዮ ታማዙጅ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ግጭት ኣባላት ዓሌታት አንጋክን ሪክን ዘሳተፈ ኮይኑ ብሕነ ምፍዳይ ቅትለት ከም ዝተበገሰ ገሊጹ ቻቲም ከም ዝበሎ ሓደ ካብ ዓሌት አንጋክ ዝመጸ ሰብኣይ ቅድሚ ገለ እዋን ምስ ቅትለት ሓደ ካብ ኣዝማዱስ ተኣሳሰር ምዃኑ ብምእማን ንሓደ ኣባል ዓሌት ሪክ ከም ዝቐተሎ ይግለጽ እቲ ኮሚሽነር እቲ ፍጻመ ናብ ሰፍሐ ግጭት ብምምርሑ ካብ ነፍሲ ወከፍ ወገን 3 ሰባት ክሞቱ ከለዉ ካልኦት 21 ድማ ቆሲሎም ኢሉ ካብ ሽዑ ጀሚሩ ሓይልታት ጸጥታ ጣልቃ ድሕሪ ምእታዎም እቲ ኩነታት ካህድእ ከም ዝኽኣለ ሓቢሩ ሰበስልጣን ኣብቲ ከባቢ ዳግማይ ዓመፅ ከይፍጠር ኣብ ዝሰርሕሉ ዘለዉ እዋን ነበርቲ ህድኣት ክገብሩን ካብ ተወሳኺ ሕነ ምፍዳይ ተግባራት ክቁጠቡን ኣተሓሳሲቦም እዚ ዳሕራዋይ ግጭት ኣብ ግዛት ጆንግሌይ ብተደጋጋሚ ዝፍጸም ማሕበረሰባዊ ዓመፅ ስክፍታታት ዝውስኽ ኮይኑ ሕነ ንምፍዳይ ዝፍጸም ቅትለታትን ኣብ መንጎ ማሕበረሰባት ዝፍጠር ዘይምርዳእን ብተደጋጋሚ ቀታሊ ግጭት ከስዕብ ምጽንሑ ጸብጻባት ይሕብሩ ኣብ ዶብ ኔፓል ብሓደጋ ውሕጅ ልዕሊ 270 ከም ዝሞቱ ተሓቢሩ ኣብ ዶብ ኔፓልን ቻይናን ብዘጋጠመ ብርቱዕ ውሕጅ ብውሕዱ ህይወት 270 ሰባት ክሓልፍ ከሎም ልዕሊ 1400 ዝኾኑ ድማ ዛጊት ዳሃዮም ከም ዘይተረኽበ ሎሚ 27 ነሐሰ ኣህጉራውያን ማዕከናት ዜና ዘርግሑ ሓበሬታ የመልክት በዘጋጠመ ሓደጋ ሰበስልጣን ቻይና ኣብቲ ከባቢ ኣብ ልዕሊ ሰብን ንብረትን ዝኸፍአ ጉድኣት ክህሉ ከም ዝኽእል ስግኣቶም ምግላጾም ስዒቡ ቁፅሪ ዝሞቱን ዳሃዮም ዘይተረኽቦምን ምውሳኹ እቶም ጸብጻባት የገንዝቡ እቲ ኣብ ዶብ ክልቴን ሃገራት ዝተፈጥረ ከቢድ ሓደጋ ውሕጅ ምህማም መሬትን ዘበገሶ ምዃኑ ክኢላታት ይገልጹ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ቱሪዝም ኔፓል ድሃይ 579 ቱሪስታትን 28 ፖላይስን ከም ዘይተረኽበ ወግዓዊ ምግባሩ ነቲ መስርሕ ምድላይ ክቃላጠፍ እጃም ክገብር ከም ዝኽኣለ ይጠቅስ ብሰንኪ ዘጋጠመ ከቢድ ሓደጋ ውሕጅ ዓድታት መንበረ ኣባይቲ መሰረተ ልምዓት ኤሌክትሪክ ድልድላትን መንገድታትን ከም ዝዓነው ጸብጻባት ይሕብሩ ኣብ ኔፓል ተመሳሳሊ ሓደጋ ውሕጅ ኣብ 2024 ዘጋጠመ ክኸውን ከሎ ድሕሪ 1970 ኣብቲ ሃገር ዘጋጠመ ሓደጋ ምዃኑ ሰነዳት የመልክቱ እቲ ሓደጋ ክጋደድ ዝኽኣለ ክንዩ ሓያል ዝናብ ኣብ መሰረተ ልምዓት እቲ ሃገር ዝረኣይ ዘይብቁዕን ዘይውጡንን ከይዲ መስርሕ ህንፀት ኣበርክቶ ከም ዝገበረ ክኢላታት ይጠቕሱ ክብራት ተኸታተልቲ ሎም ሐሙስ ዝበልናዮም ዜናታት እዞም ክትከታተልዎም ዝጸናሕኩም ይመስሉ ነይሮም ጽባሕ በኻልኡ ዜናታት ክሳዕ ንራኸብ ሰላም